ها سائين چوان ٿي، ٻيو؟ خير دعا صاحب. اڃا ته ڪو گراهڪ نه آيو آهي، ڇو ڀلا يار؟ مالڪ آ، ڪو نه ڪو ضرور ايندو، رستو آ. صحيح. ٽيم ٿيو آ. وڏو ٽيم ٿي ويو يار. تنهنجي ابي جي ڪال اچي وئي. جي وا. هلو. جي. ڪاتي ابا؟ ابا مان چونڪي تي. پٽ هاڻي هيئن ڪر. جي. اچ هيڏي گهر، هي اچن ٿا توکي ڏسڻ رشتي جي لاء. جي. ها اها پوليس جي وردي وردي پاتل هجئي ڀلي هليو اچ جيئن ڏسن ته آفيسر آ من ڪو رشتو تنهنجو ٿئي اڇي ڏاڙهي ٿي وئي ٿي اڃا تائين تنهنجو ڪونه ٿيو آ ڪو مڱڻو ئي ڪونه ٿيو آ. نه ٺيڪ آ ابا مان 10 منٽن ۾ اچان 10 منٽن ۾ ٺيڪ آ. ها اچ اچ اچ. ٺيڪ آ ٺيڪ آ. ابي جي ڪال هئي. اچا. اچن ٿا يار رشتي وارا. توکي ڏسڻ اچن ٿا شادي ڪيان ٿو نه. شادي اهڙي ڪندو مان ڌوم ڌام سان. ها ڇو نه. ها. الله مالڪ الله مالڪ. شادي ڌوم ڌام سان ڪندو مان. صحيح آ صاحب گاڏي اچي ٿي. بيهه ٿا بيهه ٿا بيهه. ڪاغذ اٿو؟ صاحب ڪاغذ نه آهن ابا. ڇو گاڏي تي گهمو ٿا اچو وڃو ٿا ڪاغذ لازمي آهن نه کيسي ۾ رکو نه. ڪاغذ گهر وسري ويا گهر وسري ويا. صاحب ڪاغذ نه اٿس گاڏي آ. السلام عليڪم. وعليڪم سائين پڇايو تو خير آ ها جي سائين ٺيڪ. ڪاغذ نه اٿو؟ ڪاغذ گهر وسري ويا سپاهي کي چيو هوم سائين. نالو ڇا ٿي؟ منهنجو ماڪوڙو. هيڏو لهي به صاحب بيٺو لهي به. تنهنجو نالو ڇا آهي؟ سائين رنگيلو. ڪاڏي وڃو ٿا؟ ڪمڙو آهي گهوٽ تي تڪڙ آهي سائين ڪم آهي. هيلمٽ اٿو؟ هيلمٽ ڪن ڇو پاتي ٿي؟ ۽ توکي چيو پيو پيو پاترو کڻي نه. پيو کڻون کڻون تون نه ڪج نه کڻ. سائين وسري ويو. ڳالهه ٻڌو. جي. نه توهان وٽ ڪاغذ. ها. نه توهان وٽ هيلمٽ. پليٽ نمبر اٿو؟ Plate number. ها ڏس. پليٽ نمبر به نه آهي توهان وٽ. سائين گهر آئي هي جمعي واري ڏينهن پر نچڙا نه هيا وري پاڻڙو به گهر نه هو الله خير ڪندو هڻائيندم سائين. صاحب مهرباني ڪري تو اسان کي تڪڙ آ اسان کي تو ڇڏيو ته اسان وڃون ڪمڙو تڪڙ آ سائين سڄو ڪجهه ڪنداسين بس سڄو ڪجهه ابو آ ني ها مهرباني تڪڙ ٺيڪ آ ٺيڪ آ. وڏو ابو وي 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 ابا الله ڪجھ ڪندي ٻڌايو ڪنهن کي نه نه سائين نه ابو هل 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 ٻي حال ڀلو ٿي صحيح آ 500 ڏئي آ the ڏسين تو ڪم نه احسان هي ڏئي آ صرف 500 روپيا هيئن ڪر 200 جو بوتل وٺي 200 روپيا جي ڇو جو مهمان اچن ٿا 300 واپس کڻي آ، 100 تون کڻ 200 مون کي ڏجانء، گهر مان کڻي ايندم ٺيڪ آ، وڃ جلدي موٽ. ڇا ٿيو؟ نقلي آهن بابا. نقلي؟ هي دڪان واري مون کي پئسو ڪيو. جائي چئو. يقين ڪر. ڙي وڏا ڪو ٺڳ آ يار. ٺڳي آ نه. پوليس کي ٺڳي آ. ڪاڏي ويندا واپسي هيڏو ايندئي نه. تون ڇٽڻ بس هتي ويهه تون. هي رک مان گهرون ٿي اچان مهمان اچن ٿا مان اچان ٿو ساڳي چونڪي تي ٺيڪ آ. پڪار وڃي ڏسان. السلام عليڪم. وعليڪم السلام ابا بسم الله. بسم الله ڪجھ آ ڪاڪا. اچو اچو گهر ويهون هلي اچو. گهر نه وينداسين ڪا ڏس ڪا سڌڙو آهي ته ٻاهر ۾ ٿي مثل مري ويو آهي سوٽر ئي نه پاتو آ. موٽر سائيڪل تي آيا هو. ها موٽر سائيڪل تي آيا. هلو هلو پوء هلو ترڪي تي ويهون ٿا. مان ته چوان ٿو هاڻي ته ٻچا ٻچن ۾ ٿيندا هلي ويهو اهي گهر. اها توهان جي عزت آ ڪو مسئلو ناهي اهو ته حساب ناهي پر ٿي ٿئي ٿو. اچو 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 اچو. ها ويهو ويهو هتي ترڪي تي. هتي ويهو ها. ها ويهو ويهو. ڀني وڌو هوا. ابا ٻيا مڙئي خير آهن. خير آ چپ. ٻارڙا ٻچڙا ٻيو مڙئي خير. مالڪ چئين ڪرڻ تون خوش آ. ها با شڪر آ مالڪ رکئي سان. حوال وٺ ابي کان حوال وٺ. چاچا ٻيا خير آهن. خير ابا. ڏي حوال چاچا. ابا حوال ته مان وٺان مهمان تان هو ته مان کان ڪيئن وٺو ٿا. ٻيو مڙئي خير آ ڪجهه ته ڳوٺ ۾ ٻار ڪجهه پٺاڻڪي آ ابا اڄڪلهه حوالن جو رواج ڪاٿي آ. حوال ڏيان ٻٽي پي. ها ڏي ڏي. ابا ٻيو مڙئي خير آ خوش آ مڙئي جيڪو جاتي اتي خوش. جي جي. مڙئي لاڀ جي موسم آ ڌريس جي موسم آ مڙئي ٽيون ڏينهن واڙي به وٺي آيو هوم وري ڇوري مون واري ڊڪايو ته هڪ مرچو ڀڄي پيس. الله معافي ڏيندو. هي رات وئي حال احوال ٿيا فونڙي تي توسان. جي. آيا هوندو ڇوڪرو ڏسڻ ڏي حال احوال ڇوڪرو ڇا ڪم ڪار ڪري ٿو ڇا نٿو ڪري اهو ٻڌايا ڀا. ٻيو مڙئي خير خوش آن ٽاٽ مزي ۾. مالڪ جا ڪرم تون خوش. هوا لکر جاء تي ابا بس ڏسين ٿو ڪوڙي آ نفسا نفسي هر ڪو پنهنجي ڪم ڪارڙن ۾ لڳو پيو آ. هئي جواني ته ڪمايوسي. ها سائين. هاڻي مالڪ جا لک احسان نه رنگڙو لاتو اٿئي پٽ پوليس ۾ ڀرتي ٿي ويو آ ابا جمعدار ٿي ويو آ. بس ان کي مڙئي پگهارڙي ملي ٿي گهر هلي ٿو شڪر آ مالڪ جا ٻيو مڙئي خير ابا خوشيو ٽاٽ مزي ۾. دعا دعا. هي جيڪي چوڪي تي ويٺا لا ڪري هنن مٿان. اهو هزار اهو ته نه هيو. نه نه نه. اي ڇا ڳالهه آ ڇا مسئلو آ چانهه پيندؤ ڇا؟ چانهه چاچا پيئون ڇا؟ چئي نه چانهه کي ڇڏندا ائين مڙئي پاڻ ۾ ڳالهائيندا ٻيو خير هاڻي گهرائي پٽڙي کي گهرائي. بس فون ڪئي اٿمس ڄاڻ آيو بس اچڻ وارو هوندو. هائو ها ٻيو خير آ. خير آ. ماسي خوش آ يا دريا خوش آ؟ ها خوش. خبر آهي بابو ڪاڏي ويو؟ ٻاهر ڏسانس وڃي گهر ۾ ته ناهي. اڙي بابا هو ويٺو آهي ٻيا الاء ڪهڙا ويٺا اٿس گڏ تي. وڃانس. ها شڪر آ مڙي پئي بس پوڙهي ٿي وئي آ هاڻي ته. بابا السلام عليڪم. وعليڪم السلام پٽ اچي وئين ابا. ٻيو مڙئي خير آ. تان هتي ڪيئن؟ ابا اهي ئي ته آهن نه توکي ڏسڻ جيڪي آيا آهن. مٽي وارا آهن نه اندر اچي سيء ٿئي ٿو. اسان کي ٻاهر تڙڪي تي ويهائي ڏاڍي منتان ڪئي مان. مان چيو ڀاء ٻچا ٻچن ۾ ٿيندا هلو هلي گهر ويهو. بابا هي وڏا ٺڳ آهن ٺڳ. بابا هي نقلي نوٽ هلائيندا آهن. ڪاروبار ڪندا آهن نقلي نوٽن جو. ٻه نمبر جو ڌنڌو اٿن هنن جو. مان پوليس گهرايان ٿو. هي هنن کي گرفتار ڪيان ٿو. پٽ ڳالهه ٻڌ. اها منهنجي ڪمزوري آ، منهنجي تڏي جي بيستي آ. مان پنهنجا مهمان توکي ٻڌڻ ڪونه ڏيندم. باقي رهي ڳالهه رشتي جي، جيڪڏهن هنن کي تون پسند آ ته ها ڪرين، جيڪڏهن توکي هي پسند آهن ته تون ها ڪر، جي نه ته تون ڄاڻ، تنهنجا نصيب ڄاڻين. ۽ پٽ ٻي ڳالهه هڪڙي، اڄ ڪن کولي ٻڌي ڇڏ. مان بٺي تي سران هنيون، گڏا گاڏو هلايو، مل تي ڪم ڪيو، سر تغاري جو ڪيو، حلال محنت جي پگهر جي پئسن مون توکي لکائي پڙهائي اڄ توکي آفيسر ڪيو آ. مان پنهنجي محنت تي ڪيو آ. پٽ منهنجي گهر ۾ جيڪڏهن آنين ته پنهنجي حلال جي پگهار آن، باقي اهو 500 هزار جيڪو وٺين ٿو نه، اهو مان ڏي ناني جي، جيڪڏهن اهو آندين نه ته ڏينهن قيامت واري ڏينهن تائين نه بشڪيندومانء. ۽ ها مان مران ته منهنجو منهن به نه ڏسجئين. مون کي کارائڻو ٿي ته حلال جو کاراء. گهر ۾ حلال جا پئسا آن. ڪنهن رستي ۾ غريبن کي، مسافرن کي، مريضن کي اهو تنگ ڪري هيلمينٽ نه ٿو، ليسڻ نه ٿو. اڙي ابا لوڪل هتون جا هت هاڻي هن جو ڳوٺ پري آ تنهنجي چوڪي کان جو هنن کان هي 500 وتا ٿي. بابا ڳالهه توهان صحيح ڪيو ٿا. واقعي جيڪڏهن پاڻ ماڻهو سڌو آ ته جڳ سڌو آ. جيڪڏهن مان ايمانداري سان ڪم ڪيان ها ته ههڙا گرفتار ٿين ها، جيل ۾ وڃن ها ۽ سڌري وڃن ها. جيڪڏهن مان انهن کي ڇوٽ ڏني ها اڳتي هلي ائين ٻين آفيسرن کي به رشوت ڏيندا، اهي اڳتي اڃا خراب ڪم ڪندا. بابا تون اهو چئي مون لفظ منهنجيون اکيون کولي ڇڏيون آهن. آئنده جي لاء مان هميشه ايمانداري ڪم ڪندس. ۽ هنن جهڙن کي گرفتار ۽ سزا ضرور ڏيارائيندس. بابا اهو هنن کي سزا ڏيڻ تنهنجي هٿ ناهي. جيئن تنهنجو ضمير جاڳيو آ، شايد متان هنن جو به ضمير جاڳي. بابا توهان ڇا چوڻ چاهيو ٿا؟ ابا اسان جي اها راء ڄاڻي صاف صاف ٿو ٻڌايان ٺيڪ آ. قسم نه کڻنداسين. اسان وٽ اهو نوٽ پيو هو. اسان کي هر جڳهه تي پوليس وارا سپاهي تنگ ڪندا. تڏهن ڪري اسان هنن کي ڪوڙو نوٽ ڏنوسين، جيڪڏهن تنهنجو پٽ سڌري ويو آهي نه ته اسان به سڌري اينداسين. ۽ ٻي ڳالهه توهان کي ٻڌايان، ۽ توهان جو پٽڙو اسان کي بابا ڏاڍو پسند آيو، ڀلو آهي. معنيٰ قبول آ؟ قبول آ سائين. معنيٰ رشتو پڪو آ؟ پڪو آ رشتو. واه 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 با پٽ، محنت ۽ ايمانداري جو ڦل توکي هتي به ملندو آخرت ۾ به ملندو. ڏس ڪافي آيا نه صرف تنهنجي وردي ڏسي ڊڄي وڃن پيا. هنن توسان اهو ڪوڙو نوٽ به ڏنو. تون هنن کي گرفتار جون ڳالهيون به ڪيون. بهرحال پوء به هنن جو ضمير جاڳيو توکي پسند ڪيو نه. ايماندار آفيسر جي هر جڳهه تي هر جاء تي ان جي جاء هوندي آ. سچ ته آخر سچ آ نه. ڪوڙ جي منهن ۾ مڙئي ڌوڙ آ. بيمان ته مڙئي بيمان آ نه. ٺيڪ آهي بابا اندر هلو ماني تيار ٿي وئي آ. اچو ماني کائون ٿا هلو. هلو ڀا هلو هلو ماني کائو اچو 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 اچو.